دروت و درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہار بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، گوستگیں روچا ما گوں شما ترانا اتیں شاعری باروا کہ شاعری چی انت۔ یک دراجیں سرحالے، ما اے سرحال و بنگپ گپتگ و روان ایں۔ مرچی ما گپ جنیں کہ شاعری بنشت چہ کجا انت، ایشی چمگ کجا چہ در کاینت۔ بیایت رویں، اے بابت ءَ جیڑیں کہ باریں شاعری ءِ ہما کہ بنشت ایں یا بن چمگ ایں، آئی ءِ شوہازگ ءِ جہدے کنیں۔ ڈاکٹر عبدالصبور بلوچ اپریل 2004 ءَ ماہتاک بلوچی کوئٹہ ءِ تاکدیم 35 ءَ نبشتہ کنت کہ شاعری ءِ اصل ءِ درگیجگ ءِ یک ہستیں راہبندے ایش انت کہ آئی ءِ بنز ءِ پولگ و درگیجگ بہ بیت، بزاں شوہاز کنگ بہ بیت کہ آ کجام واک و اختیار انت کہ اے چہ آئی ءَ در کئیت۔ پٹ و پول ءِ اے لیکہی رہبند ءِ ردا دو وڑیں لیکہ دیما اتکگ انت۔ یکے ہما ڈل انت کہ آہانی رہبند ءِ ردا شاعری وجدانی و بے سمائی، بزاں غیر شعوری عملے کہ چہ غیبا نازل بیت۔ و دومی ہما ڈل انت کہ آوانی لیکہ اے بابت ءَ جتا انت۔ آ شاعری ءَ ازمے، ریاضت و عقل و فکر ءِ برورد زاننت۔ شرپمنداں، بوت کنت کہ شاعری ءِ استمان یا وجود چہ زبان ءَ پیسر انت، بلے لچہ یک انچیں شعری تہر و نمونگے کہ چو دودمان ءِ ہر چیز ءِ وڑا گوں وتا یک بندپترے داریت۔ بندات ءَ لبز و گال چو ہمک روچی کارمرزگی چیزانی وڑا کم بوتگ انت۔ لڈ و بار، زند ءِ نوکیں چست و ایر و است بوگ ءِ نوکیں لوٹ و گزراناں اشانی پلگارگ و گیشینگ ءِ راہ و در پچ کتنت۔ پروٹو انڈو یورپی زبان کساس چہ 600 سال پیسر است انت۔ سومیری لبزانک ءِ درستاں چہ کوہنتریں نقش و نشان انگت است و برجاہ انت کہ کساس 4700 سال پیسر ظاہر بوتگ اتنت۔ بیائے دمانے بندپتر ءِ بنداتی لچہ ءِ شوہازگ ءِ جہدے کنیں۔ اراں ما چارلس ءِ نظریہ ارتقا، بزاں تھیوری آف ایوولوشن ءَ گوں شاعری ءَ ہمگرنچ کت کنیں۔ اے جست ءِ پسہ ءِ درگیجگ ءَ پیسر المی انت کہ زبان ءِ رگ و ریشگاں شوہازگ ءِ باوستی بکنیں۔ ایشی ءِ گیشوار روڈولفو آرلیناس ءَ 2001 ءَ کتگ۔ رسانک بزاں کمیونیکیشن ایوکا انسان ءِ ہاترا نہ انت۔ رستر گوں اشارگ، واہ و کوکار، بوہ و ایدگہ چیزاں ابید وتی رہوت ءِ راہ و دراں شوہاز انت کہ آہانی استمان ءِ ہاترا المی انت۔ بیایت پدا رویں ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ نبشتانک ءِ نیمگ ءَ کہ آئی ءِ نبشتانک اپریل 2004 ءَ ماہتاک بلوچی کوئٹہ ءِ تاکدیم 38 ءَ نبشتہ کتگ۔ ڈاکٹر عبدالصبور بلوچ نبشتہ کنت کہ وہدے یونانی علم الاصنام ءَ ابدی دیوتا و دیویانی فنا بوؤکیں بنی آدمانی وت مہ وتی نند و نیاد و ہبر و حال ءِ کسہ ٹاہینتنت، تہ اے کسہانی کردارانی تہا علم و ازم ءِ ناکد کدائیں بزاں جنین چک، جنک ہم ہوار اتنت کہ چہ اشاں یک جنین چکے ءَ را شاعرانی سرپرستی کنگ ءِ اوگدہ دئیگ بوت۔ ہومر و آئی ءِ دبستان ءِ ہماسہ نویساں وتی گال و گپتاراناں ہمے جنین چک ءِ سکین ءِ برورد ظاہر کت و پیش داشت۔ آوانی اے گوشگ ءِ راستی ءَ را دگراں بل، افلاطون وڑیں ترند زبانیں فلسفی ہم منت۔ ماہتاک بلوچی کوئٹہ تاکدیم 19 ستمبر 2012 ءَ واجہ جی آر ملا وتی یک نبشتانکے ءِ تہا شاعری ءِ باروا آ نبشتہ کنت۔ آ گوشیت کہ انچو یونان ءِ کوہنیں حکیماں شاعری ءِ ہاسیں پوشاک پوشتگ و چہ لوگاں ڈنا در اتکگ انت، نہ ایوکا میوزیوس، ایسیڈ و ہومر ءَ وتی وتی تہمیات یا پگر و ہیال ماں شاعری ءَ درشان کتگ انت، بلکیں تھالیس، امپاکلس و فیثاغورس ءِ پیمیں نامداریں حکیماں کائنات ءِ رہبند و انسان ءِ زندگی ءِ پہ سنچ گوازینگ ءِ سر و سوج دراہ ماں شاعری زبان ءَ انت۔ ہمے رنگ ءَ ڈاکٹر عبدالصبور بلوچ پدا وتی ہمے نبشتانک ءِ تہا کہ آئی ءَ مہتاک بلوچی کوئٹہ تاکدیم 37 ءَ اپریل ءِ ماہ، اپریل 2004 ءَ چاپ ءُ شنگ بوتگ، آئی ءِ تہا دیمترا نبشتہ کنت ءُ گوشیت کہ مذہبانی پاکیں کتاباں ابید رودرتک ءُ روبرکت ءِ بازیں ولی ءُ صوفی ہم وتی کشف ءُ تجلی ءُ عرفان ءُ وجدان ءِ درشانی ءِ وسیلہ ہم شاعری ءَ را جوڑ کت۔ ہمے پیما سرجمیں جہان ءِ بازیں مزن نامیں شاعرانی شعرانی تہا ہم ہمے رہبند ءُ دروشم پیشداری ءَ کننت۔ شرمندہ زمانگ ءَ شاعری ءِ رہبند چون ات؟ گمان انت کہ زبان زانتی ءِ رہبندانی نام گپتیں بگ بینگ ءَ چہ رند تواری اشارگانی ہمراہی ءَ تجربگ ءُ اشانی گیشواری ءِ تہا گیشی اتک۔ شاعری ءَ چہ بندات ءَ گوستانک ءِ سوبمندیاناں یک کر نہ کت ءُ گیشتر مانا ءُ بزانتانی شوہاز ءَ سرگردان ات۔ 1844 ءَ رالف والڈو ایمرسن ءَ راست گوشتگ کہ ہمک لبز یکبرے وتی اندر ءَ یک لچہے بیت۔ شاعر زبان ءِ جوڑ کنوک اتنت یا ہمے وڑیں زبان ءِ کلیں جوڑ کنوک شاعر اتنت۔ ہمے لیکہ ءَ را دیما بران ءَ ایمرسن ءَ گوشتگ کہ شاعراں درستیں لبز جوڑ کتنت ءُ پمیشکا زبان بندپتر ءِ امبار انت۔ ءُ اگاں ما چوش بگوشیں، گہتر انت کہ اے چو میوز ادیرہ ءِ وڑا است ءُ برجاہ انت۔ ہمے وڑا گلگامیش ءِ نقش ءُ نشان انگت است انت کہ چہ ہمے وڑا گلگامیش ءِ ہمے وڑا گلگامیش ءِ نقش ءُ نشان انگت ہست انت کہ چہ 1200 سال پیسر چہ مہتر عیسیٰ ئیگ انت۔ نبشتہ ءِ جند وت یک نوکیں ٹیکنالوجی ات کہ آئی ءَ وتی ہند ءُ جاگہ گرگ ءَ کساس 2000 سال جت۔ وہدے گلگامیش ایپک، سنگ ءُ دگہ چیزانی سرا وہدے گلگامیش ایپک، سنگ ءُ دگہ چیزانی سرا نبشتہ کنگ بوت انت، تہ شاعری ءَ یک نوکیں دورے ءِ تہا وتی پاد ءُ قدم ایر کت انت۔ نوں بیا چاریں کہ بلوچی عہدی شاعری ءِ بندات چون ءُ کدی بوت۔ اے یک باز پرارزشتیں سرحالے۔ بلوچی شاعری یک انچیں آدینکے کہ آئی ءِ تہا یک راجے ءِ زندمان ءُ آئی ءِ بندپتر گندگ ءَ کئیت، بلے بدبہتی ءَ باز جاگہاں اے آدینک پرشتگ ءُ بازیں نقش ءُ کسہے ہندیم ءُ گار انت۔ ہمے گاریں نقش ءُ کسہانی پدگیر ءَ روان کنیں، چاریں کہ کجا کجا پشت کپتگ انت۔ اے آر داد وتی یک نبشتانکے ءِ تہا کہ آ سچکان پبلیکیشنز ءِ نیمگ ءَ کتابے دلا بلین چاپ ءُ شنگ بوتگ، 2012، عطا شاد دلا بلین، تاکدیم 17 ءَ آ نبشتہ کنت کہ ما اگاں چوش بگوشاں تہ رد نہ باں کہ بلوچانی ودی بوگ ءَ بگر داں مرگ ءَ گیدی ءِ شاعری ءِ رنگ ءُ دروشم ءُ تہر گوں آئی ءَ بندوک ءُ ہمگرنچ انت۔ بزاں چک ءِ ودی بوگ ءِ وہد ءَ پہ آئی ءَ سپت جنگ ءُ الہان کنگ بیت۔ چہ ایشی ءَ رند آئی ءِ زند گوں لولی ءَ ہوار کپیت۔ دیمترا آ انچو کہ ردان ءُ مزن بوان بیت، آئی ءِ چاڑ ءُ جاورانی رد ءَ گیدی شاعری ءِ وڑ وڑیں تہر گوں آئی ءَ دیم پہ دیم بنت۔ وہدے آ غم ءُ ڈکھ ءُ ویلانی آماچ بیت، تہ زہیروک یا زہیری آئی ءَ ہوار کپیت۔ ہمے پیما تانکہ آئی کوڑہیں امروز ءَ یلہ دنت، تہ پہ آئی ءَ موت گوشگ ءُ آرگ بیت۔ بلوچی شاعری ءِ بندات ءِ باروا جتا جتا پٹ ءُ پولکاراں وتی وتی جتا جتا لیکہ دیما آورتگ انت۔ واحد بخش بزدار ءِ گوشگ انت کہ بلوچی شاعری ءِ معلومیں ءُ دستیابیں 550 سال ءِ لبزانکی تاریخ ءَ را دیما ایر کنگ ءَ پد اے گپ پدرا بیت کہ لچہ بلوچی شعری دود ءُ روایت ءِ بنزہ ءُ سرچمگ انت کہ آ پہ گیدی لبزانک ءَ بگر داں کوہنیں شاعری ءِ رگ ءُ ریشگانی تہا سپر کنان ءَ پیداک انت۔ مختصر تاریخ زبان و ادب بلوچی ءِ تہا نبشتہ ایں کہ بلوچ کی زبان اور ثقافت کا سب سے قدیم اور دلکش ذریعہ ہماری شاعری رہی ہے۔ کلاسیکل شاعری اور فوک شاعری اورل ہی رہی ہے۔ فوک یعنی عوام جھوٹ نہیں بولتے، لہذا فوک ادب جھوٹ نہیں بولتا، اس لیے کہ یہ عوام الناس کی تخلیق ہوتا ہے۔ عوام الناس شاعری تخلیق کرتے وقت اور پھر نسلوں تک اسے سینہ بہ سینہ منتقل کرنے کے سماجی فریضے کی ادائیگی میں جھوٹ کی پیروکاری ہرگز نہیں کرتے۔ تاریخی صورت ءَ بلوچی شاعری ءِ بندات کدی ءُ چہ پیم بوتگ، اے بابت ءَ راست ءُ پدریں احوال نیست انت، بلے انچو گمان بیت کہ 16می کرن ءِ بندات ءَ بلوچی زبان ءَ جوانیں شاعری بوتگ ءُ آ شاعری زبان ءُ موضوع ءِ تک ءَ سک ازگار بوتگ۔ 16می کرن تا 18می کرن ءِ 200 سالانی شاعری ءِ بابت ءَ مئے دست ءَ کپتگیں مڈی ہما پہلوان ءُ شاعرانی گوشتگیں گپتار انت کہ نسل تا نسل مردماں پہ دل یات گپتگ انت۔ بازیں بدلی سدلی ءُ رد ءُ بدل رند ءِ ناسرجمیں صورت ءَ نوکیں نسل ءَ سر بوتگ انت۔ اے دور ءِ شاعری ءَ را بلوچی زبان ءِ اول سری یا قدیم شاعری گوشگ بیت ءُ ایشی ءِ تہا رند ءُ لاشاری 30 سالی جنگ ءِ درگت ءَ بوؤکیں ہما شاعری ہم گون انت کہ تو بگوش بلوچی شاعری ءِ بنزہ انت۔ چد ءُ رند بلوچی شاعری ءِ دومی دور کیت، یکے ایش کہ اولی دور ءَ شاعرانی نام ءُ نشان زانگ نہ بوتگ انت ءُ شاعری ٹکی ءُ قبائلی صورت ءَ بوتگ۔ انچو گمان بیت کہ ہمک مزنیں ٹک ءُ قبیلہ ءَ جتا جتائیں شاعر بوتگ انت، چو کہ رندانی شاعر، لاشاریانی شاعر ءُ آہانی شاعری وتی وتی ٹک ءُ قبیلہ ءِ لوٹ ءُ گزر ءُ واہگ ءُ گوشتنانی پدا بوتگ انت۔ بلے دومی دور ءِ شاعرانی نام ءُ نشان تاں مزنیں حدے ءَ زانگ بنت، چو کہ ما زانیں کہ جام درک میر نصیر خان نوری ءِ دربار ءِ شاعر بوتگ کہ اے دور 1750 تاں 1800 عیسوی ءِ وہد زانگ بیت۔ اے دور ءِ ایدگہ شاعرانی نام ءُ نشان ہم زانگ بنت، چو کہ مست توکلی، ملا فاضل، ملا قاسم، عبدالنبی بوہیر، ملا بہادر، ملا بہرام، عزت پنجگوری، جوان سل بگٹی، رحم علی مری، ناطق مکرانی ءُ ملا اسماعیل ءُ دگہ بازین انت کہ بلوچستان ءِ قبلہی ءُ رودرتکی بہرانی نندوک بوتگ انت۔ اولی ءُ دومی دور ءِ شاعری ءِ دومی فرق ءُ تپاوت ایش انت کہ اولی دور ءِ شاعری گیشتر زبانی بزاں اورل بوتگ۔ شاعر ءُ پہلواناں وتی شعر ءُ گپتار پہ دل یات کرتگ انت ءُ ماں دیواناں دپ گال کتگ انت، بلے دومی دور ءِ شاعر گیشتر وانندہ بوتگ انت ءُ گمان اش انت کہ وتی شعر ءُ گپتارش نبشتہ کتگ انت۔ چریشاں بازینے ءَ بلوچی ءَ ابید عربی ءُ فارسی زبان ہم زانتگ ءُ ہمے زبانانی تہا شاعری ہم کتگ۔ اے درہیں شاعراں وتی بلوچی شعرانی تہا اے دگہ ہمساہگیں زبانانی لبز ءُ گال آورتگ انت کہ اے ہبر ہم آہانی وانندہ بوگ ءِ ثبوت انت۔ بلوچی شاعری ءِ سیمی دور چہ 1900 عیسوی ءَ رند بنگیج بیت کہ اے دور نوکیں قوم پرستی ءُ سیاسی چست ءُ ایرانی دور زانگ بیت۔ اے دور ءِ شروعات ءَ بلوچ شاعراں ہما دور ءِ لوٹ ءُ گزرانی حساب ءَ ماں دگہ زباناں گیشتر فارسی ءُ اردو ءَ شاعری کت، بلے رندترا آہاں وتی فکر ءُ نظریہ ءِ تالانی ءُ دیما برگ ءِ واستہ وتی جند ءِ ماتی زبان کارمرز کت۔ اے گپ کہ استیں واجہ غلام فاروق بلوچ ءَ کہ استیں یک روچی سیمینارے ءِ تہا کہ بوتگ ات، جتگ اتاں۔ پدا ہمے کہ استیں نبشتانک ملا فاضل ءِ زند ءُ ازم ءِ نام ءَ چہ یونیورسٹی آف تربت ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بوتگ۔ نوں ما دیمترا چاریں کہ مئے ایدگہ کواس ءُ زانتکار کہ استیں چے گوشاں۔ ڈاکٹر غفور شاد ءِ گوشگ ءِ ردا آ کہ استیں وتی یک نبشتانکے ڈاکٹر غفور شاد ءِ کہ بلوچی کلاسیکل شاعری پٹ ءُ پول ءُ نگد ءِ کتاب ءِ تاکدیم 19 کہ اگست 2014 ءَ چاپ ءُ شنگ بوتگ بلوچستان اکیڈمی تربت ءِ نیمگ ءَ۔ ہمے کتاب بزاں بلوچی کلاسیکل شاعری پٹ ءُ پول ءُ نگد ءِ تہا آ چوش نبشتہ کنت، گوشیت کہ چوناں اگاں ما پولکاری ءِ ردا بچاراں، داں بلوچی ءِ کوہنیں شاعری ءِ سرا مارا اولی ءُ جوانتریں کار انگریز پولکار واجہ لانگ ورتھ ڈیمز ءِ کتاب پاپولر پوئٹری آف بلوچ دست کپیت کہ آئی ءَ 19می کرن ءِ گڈسرا مری کوہستان ءُ ڈیرہ غازی خان ءِ کر ءُ گورا نشتگیں بلوچ کماش ءُ ڈومبانی کرا چہ یکجاہ ءُ مچ کتگیں شعر زرتگ انت ءُ 1907 ءَ چہ رائل سوسائٹی لندن ءِ نیمگا چہ ہمے کتاب چاپ ءُ شنگ کتگ۔ شرپنداں، چونائی ءَ بلوچ چہ ہزاراں سال ہمے زمین ءِ سرا جاہمنند انت، بلے بژنی گپ اش انت کہ ہزاراں سال بندپتر ءِ واہندیں راج ءِ لبزانک کہ گیشتر شعری رنگا انت، اتکگ ءُ مئے کرا سر بوتگ، آئی ءِ عمر چہ 500 سال ءَ گیش نہ انت۔ پدریں گپے کہ بلوچ ءَ جیڑگ یا شعر گوشگ چہ 15می کرن ءَ بندات وَ نہ کتگ، بلے آ درستیں شعری مڈی کہ پیسرا بوتگ انت، وہد ءِ آرا گوں وتا برتگ انت ءُ گار ءُ گور کتگ انت۔ واجہ عبدالرحمن غور نغمہ کوہسار کہ اے کتاب انت، دومی چاپ آئی ءِ 2013 ءَ بوتگ، تاکدیم 17 ءَ نبشتہ کنت۔ اے کتاب بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ کتگ۔ آ نبشتہ کنت کہ ایرانی تہذیب و تمدن اور شجاعت کے کارناموں کی تاریخ شاہنامہ فردوسی میں یہ ایک واقعہ ظاہر ہوتا ہے کہ نوشیروان عادل شاہ ایران کے زرین عہد 509 ہجری میں بلوچ کوہ البرز، جسے فردوسی نے برز کوہ لکھا ہے، کے گرد و نواح میں آباد تھے۔ سید ہاشمی کسے گسدگوار ءِ تاکدیم 23 ءَ کسے یک شعرے سید ہاشمی ءِ ہمے سرشون ءَ دنت کہ بے شیز چو سولا تئی پادتکگ من وارزم، سیستان تئی بنگش ءِ بندر دل ءَ ساہسار۔ اے بے بنیں باوستے نہ انت، گواچنیں راستیں، شاہنامہ ءِ تاج بکش ءُ یلیں رستم ءَ گیرار۔ ہمے رنگ ءَ ما کہ استیں دگہ کتابے نیمگ ءَ رویں، بلوچی نیم عہدی شاعری، ناصر خان ءَ نبشتہ کتگ، 2023 ءَ چاپ ءُ شنگ بوتگ، تاکدیم 11۔ اے کتاب بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ کتگ۔ آئی ءِ تہا کہ استیں ناصر خان نبشتہ کنت کہ بلوچی کلاسیکل شاعری ءُ نیم عہدی شاعری بلوچی لبزانک ءِ دو مزنیں دور انت۔ اے دوئیں دور ءِ شاعری ءِ مستریں فرق آہانی دور ءُ باریگ انت۔ بلوچی کلاسیکل شاعری میر چاکر ءُ گوہرام لاشاری ءِ دور ءُ زمانگ ءَ بندات بیت۔ اے دور ءِ زانتکار ءُ نبشتہ کار 15می صدی ءِ گڈسر ءَ گوشنت۔ 1480 عیسوی ءِ زمانگ انت۔ نیم عہدی بلوچی شاعری ءِ بندات نصیر خان نوری ءِ بلوچستان ءِ حاکم جوڑ بوگ ءَ پد بیت کہ ہما وہد ءَ نصیر خان نوری بزاں 1745 عیسوی ءَ بلوچستان ءِ حاکم جوڑ بیت۔ سید ظہور شاہ ہاشمی وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ کہ اے 986 ءَ سید ہاشمی اکیڈمی کراچی نیمگ ءَ چاپ ءُ شنگ بوتگ، آئی ءِ تاکدیم 69 ءَ چو نبشتہ کنت کہ یہ بات بھی ہمارے لیے ماتم انگیز ہے کہ اس 15ویں صدی کے بعد کے شعری ادب کے سرمایہ کے سوا کسی دور کا یہی سرمایہ بھی ہم تک نہیں پہنچ سکا۔ آ زمانگ ءِ لبزانک مہلوک ءِ سینگ ءَ نقش بوتگ انت، وانگ ءُ زانگ نہ بوتگ، پمیشکا نبشتہ کنگ نہ بوتگ انت۔ آ دور ءِ مردماں ہوں شعر پر بستگ، کسہ جتگ، وشگٹی کتگ، گوں ہلہان ءُ دپگالاں دیوان گرم داتگ انت۔ اے زبانی ربیت ءِ دور بوتگ۔ ہمے وڑا سینگانی سرا نقش بوان ءَ ہمے لبزانکی مڈی چہ یک ٹکے ءَ تاں دومی ٹک ءَ ءُ چہ یک پدریچے ءَ تاں دومی پدریچ ءَ سر بوتگ انت۔ اے گپ ءَ کسیں ڈاکٹر نعمت اللہ گچکی وتی یک نبشتانکے ءِ تہا نبشتہ کنت کہ آ بلوچی گیدی ءُ عہدی لبزانک، بلوچی زبانی ربیت، اے یک ریسرچ پروجیکٹ فار بلوچی لٹریچر ءِ کہ آ چاپ ءُ شنگ بوتگ 2017 ءَ، ہمائی ءِ تہا کہ استیں ڈاکٹر نعمت اللہ گچکی اے گپ ءَ جنگ ءَ انت۔ ڈاکٹر نعمت اللہ گچکی ہم گوشیت کہ بلے ہرچی کہ اتکگ ءُ پہ ما سر بوتگ، آ ہمے اگازی، شعر گوش ءُ لانگوانی برکت انت۔ دوستاں، ہزاراں سالانی شنگ ءُ تالانی کلاسیکل شاعری ءَ باریں چنچو پند برتگ ءُ اتکگ ءُ پہ ما سر بوتگ۔ بوت کنت کہ کوہنیں زمانگ ءَ سدانی حساب ءَ بلوچ شاعر بوتگ انت، بلے وہد ءِ آدینک ءَ ایوکا شے شولان، مہناز، آنی، سیمک، بالاچ گورگیج یا کہ ملا فاضل، ملا قاسم، جام درک، مست توکلی و چگہ بزدار ءِ نام پش کپتگ انت۔ و پدا مزنیں گپ اش انت کہ ہمے عہدی شعر و شاعرانی درجنگ ءِ بنداتی کار اوں چہ دراتکگیں مردماں کتگ۔ کیپٹن لیچ، سر are Burton, T J میر، ایلیوز لانگ ورڈز ءِ وڑیں پٹ و پولکاراں وتی وس و واک ءَ کلاسیکل شاعری ءِ شہمے آورتگ و مئے لبزانک ءَ سر کتگ۔ ڈیمز ءِ ردا کلاسیکل شاعری ءِ بندات 16می کرن ءِ اول سرا رند و لاشار ءِ دور و باریگ ءَ بوتگ، وہدے کہ شیر محمد مری ایشی ءِ بندات ءَ 500 سال ءَ پیش چہ بیبگر ءَ کنت۔ گل خان نصیر ءِ ردا بلوچی کلاسیکل شاعری ءِ بندات میر چاکر و میر گوہرام ءِ زمانگ ءَ بزاں چہ 15می کرن عیسوی ءَ بندات بوتگ۔ ہمے رنگ ءَ ڈاکٹر بدل خان 15می کرن ءَ تپاک کنت۔ بلے چونکہ روسی نبشتہ کار پیکولین ءِ ردا بلوچی شاعری ءِ بنگیج 13می کرن انت، وہدے کہ بانک کارینا جہانی پروفیسر انور رومان ءِ سرشون ءَ دنت و گمان کنت کہ کلاسیکل شاعری ءِ بنداتی زمانگ 11می کرن عیسوی انت۔ ڈاکٹر جمیل جالبی، آئی ءِ کتاب انت ارسطو سے ایلیٹ تک، کہ آئی ءِ نہمی چاپ و شنگی اگست 2015 ءَ چہ نیشنل بک فاؤنڈیشن اسلام آباد ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ۔ تاکدیم 485 ءَ نبشتہ کنت کہ روایت اور انفرادی صلاحیت ایلیٹ کا نمائندہ مضمون ہے۔ روایت کے تعلق سے جب وہ شاعر کی انفرادی صلاحیت پر غور کرتا ہے تو کہتا ہے کہ اگر ہم تعصب کے بغیر کسی شاعر کا مطالعہ کریں تو یہ بات سامنے آئے گی کہ اس کی شاعری کے بہترین اور منفرد حصوں میں مرحوم شعراء کی آواز سنائی دے رہی ہے۔ وہ شعراء جو پہلے گزرے ہیں، جو اس کے اسلاف ہیں اور جن کی روایت کو نظر انداز کر کے وہ اس زبان میں شاعری نہیں کر سکتا تھا۔ روایت کے سلسلے میں وہ اس بات پر زور دیتا ہے کہ سونے، چاندی اور جائیداد کی طرح روایت میراث میں نہیں ملتی، بلکہ اگر کوئی اسے حاصل کرنا بھی چاہے تو اس کے لیے بڑے ریاضت کی ضرورت پڑتی ہے۔ شرمنداں، ہمے ردا سید ہاشمی ءِ گوشگ انت کہ بلوچانی ہمک ٹک ءِ تہا شاعر بوتگ انت۔ اگاں ٹکے ءِ تہا کہ شاعر نہ بوتگ، آ گنگ و بے پشپد لیکگ بوتگ، چیا کہ لس راہبند ءِ ردا آئی ءِ کرا جنگ، مہم جوئی، بیرگیری و ٹکی پہر و شانی جوانیانی درانگاز کنگ ءِ ہاترا دگہ وسیلگے نہ بوتگ ات و ہما زمانگ ءِ ردا اے راست انت۔ ایشی ءِ منانک ہمے بلوچ ٹک و قبیلہانی باروا ہست انت۔ دگہ جاگہے سید ہاشمی وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ یک جائزہ ءِ تہا کہ نبشتہ کنت، آ گوشیت کہ یہ بلوچی قدیم شاعری جو 16ویں صدی کے اواخر یا 17ویں صدی کے آخر تک پہنچتے پہنچتے جزر ہونا شروع ہو جاتی ہے، البتہ جزر بالکل سمندری جزر کی طرح 18ویں صدی میں دوبارہ آہستہ آہستہ مد کی طرح بڑھنا شروع کر دیتا ہے۔ پدا گپ کیت ہمے کلاسیکل شعرانی، تہ اے جست سرکشیت کہ اشانی بنکی شاعر کئے و کئے بوتگ انت۔ لہتے پولکارانی گوشگ ہمیش انت کہ ہما کارست کہ شعرانی تہا ہوار انت، آ وت ہمے شعرانی شاعر انت، چو کہ چاکر، گوہرام، بالاچ، بیبگر، شہداد، ہانی، شے مرید، مہناز، کمبر، دودا، امل و دگہ۔ و دومی نیمگا لہتے پولکار اے گپ ءِ منوگر نہ انت۔ لانگ ورتھ ڈیمز اے گپا و جنت کہ اے شعر ڈومب، اگازی و لانگواں گوشتگ انت، بلے اے گپا نہ گیشینیت کہ اے شعرانی بندری شاعر کئے و کئے انت۔ سید گوشیت، نازانت گوشنت سوتیاں لچہ گوش و گلگال، بے زانت کننت چنگیاں سر شاعر و زانتکار۔ سید ہاشمی دگہ جاگہے نبشتہ کنت کہ چونکہ بلوچ قبائل کی ہر چیز کو محفوظ رکھنے کا واحد ذریعہ ان کی زبان اور شاعری تھی، اس لیے جس قبیلے کے ہاں شاعر تھے، ان کی تاریخ یا ان کے بارے میں دوسری ایسی جانکاریاں کسی نہ کسی صورت میں اشعار میں محفوظ ہو کر ہم تک پہنچ گئیں۔ مگر وہ قبائل جن میں شعرا ناپید تھے، ان کی ہر چیز نیست و نابود ہو چکی ہے۔ چرے گپاں ہمے پدر بیت کہ شاعر و ہمک ٹک و تمن ءِ تہا بوتگ، بزاں شاعری چہ زمانگاں گوں بلوچ ءَ ہمگرنچ انت، بلے اصل شاعر کئے انت؟ اے جست انگت ءَ وتی جاگہ ءَ ایر و برجاہ انت۔ دیمترا پدا سید ہاشمی ءِ گوشگ انت کہ قدیم شاعری کے بارے میں ایک قابل ذکر بات یہ ہے کہ ان کے مصنفین شعراء کے نام غیر معلوم ہیں، ماسوائے ایک آدھ نظم کے جس میں شاعر نے عمداً و قصداً اپنے بارے میں کسی وجہ سے نظم میں کچھ کہا ہو۔ ایسے ناموں پر اعتبار نہیں کیا جا سکتا، کیونکہ ایسے ناموں کے علاوہ ایسی پرانی نظموں میں کئی ایک کے بعد کے شعراء نے تفنن یا نہ جانے کس نظریہ کی بنا پر اپنی طرف سے کئی کئی مصرعے بڑھا دیے ہیں۔ شرپند، مرچی ہاترا ہمینچو باز انت۔ دیمترا ما گپ جنیں شاعری ارزشت و سفر ما عربی لبزانکا، پدا فارسی لبزانکا و پدا کائیں بلوچی نیمگا۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا تہ ایشیا المی ءَ سبسکرائب بکنے، وتی دوست و سنگتاں گوں ایشیا شنگ و تالان بکنے۔ تا آؤکیں مراگشیا وتی کستر اسحاق خاموشا موکل بدیت، پاکیں ہاوندے میار باوٹت۔ History maker Balochi.